زمستان، امام جمعه فرمانده، نماینده اهر کلیبر. بس سیز دئییردینیز، بس بیز ساغیردان حمایت ائله‌یه‌ریک. مقامات استانیدن و کشوریدن انتظاریمیز وار، بیزیم سسیمیزی ائشیتسینلر و بیزدن حمایت ائله‌سینلر. سال 1256-7 نسل بیزدن قاباق بو توپراغین، بو مرتع ییلاق چالداغین پولون وئرمیشیک، آلمیشیق. سال 1340، او دا بورا اؤز یئریمیز کی، ملی اعلان اولوبدور. بیزه پروانه مرتعداری مجاز صادر اولوبدور. شهرستان کلیبری از پاسگاه روزبند آچیب گلیب اهر اوچون آرادان نه کئچیردین قوجا کیلر دستبندی؟ من، وای، وای، بیزیم تورپاقلارا قاچدیلار. بو بیزیم سویوموزون وضعیتیدیر. ساغا گئدر. داشیمیزین باشیمیزا نییه سؤکورلر؟ بورادا هتل‌لریمیزی الیمیزدن آلیرلار. ایشلریمیزی آپاردیلار، اورادا دستبندله‌دیلر، آز قالدی قلبی پارتلایا. مقامات استانی و کشوری، بیزیم انتظاریمیز وار، بونلارین سسلرینی ائشیده‌سیز و بیزلردن حمایت ائله‌یه‌سیز. اعتراضات قانونیمیزی اداره کل منابع طبیعی‌یه، سازمان سمته، محیط زیست استانا و سایر نهادلار کی، احساس ائله‌دیک سسیمیزی ائشیده‌جکلر، یئتیرمیشیک. ولی متأسفانه مقامات استانی، دلسوزان نظام، بورادان سسیمیزی ائشیتمه‌ییبلر، بیزی بو تورپاقلارا بولاییبلار. معدن زر حضوروندان استفاده ایسته‌ییر، بیزیم حاققیمیزی تضییع ائله‌سین.